بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ پنچمی موضوع انت، اور ہنچو کہ ما شما زاننت کہ اے مبارکیں ماہ تہا مردمانی اقسام ہستاں، بلے ہو، روچگ ءِ اعتبارا مردمانی اقسام ہستاں۔ گونڈو ہست، بیمار ہست، اے ماہ تہا مسافر ہست، اے ماہ تہا جنین آدم ہست کہ روچگ دارنت، تو اشانی احکام روچگی متعلقہ چہ آدگہ مردمان چہ مختلف انت۔ تو ما انشاءاللہ مرچی وتی اے موضوع تہا ہمے اقسامانی متعلقہ ہبر کنیں۔ ہما مردم کہ روچگ دارنت، اے چند اقسام ہستاں مردمانی، او اے مکمل اگاں ما بچاریں 10 قسم مردماں، انشاءاللہ العزیز ما وتی اے مرچیگیں موضوع تہا پنچ اقسامانی متعلقہ ہبر کنیں اور دیم موضوع تہا انشاءاللہ آدگہ اقسامانی متعلقہ بچتگینانی انشاءاللہ ہبر کنیں۔ تو اولی قسم ہمشیں اے مبارکیں ماہ تہا کہ انسانی بالغ انت، عاقل انت اور آ سلامت انت، معنی کہ بیمار نہیں اور آئی تہا قدرت و گنجائش ہا، آ انسان قادر انت کہ روچگ بداریت۔ بہرحال کہ لازم مسلمانی بی، پرچا کہ کافر بابتا کہ دیما انشاءاللہ، لیکن اولی شرط ہمشی کہ مسلمانی بی۔ تو اشی لہتی شرط و شروط ہستاں، چونکہ من شمارا گوشتگ تانی مسلمانی بی، بالغی بی، عاقلی بی، معنی کہ گنوکی مبی، اور سلامت بی، معنی کہ بیمار مبی، اور آئی تہا قدرت بی، معنی کہ قادر بی، اے ماہ مبارک تہا روچگ دارگ قدرت آ انسان گورا بی بیت۔ تو اشی سرا علماء کرامانی اجماع انت کہ اے لازم روچگ بی بی۔ وہدے کہ ماہ رمضان داخل بی، اے انسان لازم روچگ بی بی۔ اشی دلیل قرآن مجید تہا ہست، پیغمبر مبارک سنت تہا ہست، اور علماء کرامانی انچو کہ گوشتا کہ اجماع انت۔ تو اللہ سبحانہ وتعالی چی ارشاد فرمائی سورۃ البقرہ تہا کہ فمن شهد منكم الشهر فليصمه۔ و ہمیں وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، پیغمبر ارشاد فرمائنت کہ اذا رأيتم الهلال فصوموا، اے حکمے، ہما مردمان سرا اے شرط و شروط قائم بیتا، اے لازم روچگ بدارنت۔ و باقی نی کائیں کافر ءِ مسئلہ ءَ، کافر آئی سرا رمضان ءِ روچگی فرض نہ انت، پرچا کہ مسلمان نہ انت۔ وہدے کہ آنگا روچگ ہم بداری مسلمانانی گوما، تو آئی ءِ اے روچگی ہچ قابل قبول نہ انت، پرچا کہ آئی ءَ دنگا دین اسلام قبول نہ کتگ۔ تو اے اولی قسم ءَ۔ نی کائیں دومی قسم نیمگا، و دومی قسم ہمشیں کہ ہما کہ عمرہ کسان انت گونڈواں، تو اشانی سرا ہم روچگ فرض نہ انت، دا کہ اے بالغ مباں۔ بلے ہو، انچو کہ مسند امام احمد و سنن ابی داؤد، سنن نسائی شریف حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ سے مردم سرا، سے اقسام ہستاں مردمانی کہ آئین سرا قلم چست کنگ بیتا، معنی کہ اشانی سرا غلطی لکگ نہ بی، اشان سرا گناہ لکگ نہ بی۔ اولی ہمشیں کہ ہما انسان وابیں دا کہ تو وابا چی پاد کے، دومی ہمشیں کہ گونڈو دا کہ مزن بی و بالغ بی، و سیمی ہمشیں کہ گنوک دا کہ آ سار بی بی، دا کہ آ سار و برابریں انسانے بی بی۔ تو اے حدیث تہا ما دی کہ گونڈو دا کہ بالغ نہ بی، آئی سرا گناہ لکگ نہ بی، معنی کہ آ مکلف نہ بی، گونڈو دا کہ بالغ نہ بی، اشی سرا روچگی فرض نہ گونڈو ایگا۔ لیکن اشی باوجود علماء کرام گوشاں کہ اشانا ہمیں چیز تربیت دیگ بی بی، اشانا ہمیں چیز ترغیب دیگ بی بی کہ اے کوشش بکناں کہ کسانے چہ روچگ بباں تاکہ عادت بباں۔ اے نہ کہ یک انسانے روچگ نہ بیتا، دا کہ بالغ بی، مثال کے طور پر دا کہ 15 سال رست نی وتی روچگ دارگا شروع کنے کہ نہ، یہ چی کمتر 14 سال ہمینچو عموماً، تو اے وہدے کہ روچگ دارگا شروع کنے، اے مشقت محسوس کنت انسان، پرچا کہ ایشی پیسرا بیچارگا عادت نہ کتا۔ اور ما بچاریں صحابہ کرامانی دورا، صحابہ کرامانی دورا کہ صحابہ کرامانی گونڈو روچگ بیتگاں، آیاں وتی گونڈو روچگ تربیت داتگاں، روچگ ترغیب داتگاں، اور وہدے کہ آیاں بیچارگاں گریتا، ورگ و نہ بیتاں، چونکہ ما شما سرپدیں پیسرا، لیکن انگا ہر یکے کرا ورگ بیتا اور اشاں گریتا، تو اشاں چی گوشتا صحابہ کراما رضی اللہ عنہم اجمعین، اے گونڈوش لیب داتگاں، لیبوکش داتگاں، بلے لیب بکناں، اوئی مصروف بباں۔ اور اے حدیث صحیح بخاری، صحیح مسلم تہا انت، کہ انی ما شما دیما بیان کتگا، اے کہ صحابہ کرام وتی گونڈو کسانے چہ روچگ کتگاں، روچگ تربیت داتگاں، روچگ ترغیب داتگاں، اے حدیث صحیح بخاری، صحیح مسلم تہا انت۔ لیکن ما چاریں مرچی افسوس انت، بازیں مات و پتے چہ اے چیزا غافل انت۔ وتی گونڈوانا اے ترغیبا نہ دیاں، اے تربیتا نہ دیاں روچگیگا، بلکہ انچکالا رستگیں و ما دیتا، بلکہ شما ہم سرپدے، لہتے گونڈو بیچارہ گوشی ما روچگ بیں۔ قدرتش نے، گنجائش نے، کساناں بیچارہ، لیکن ترغیبش ہا۔ اگندی کہ پورا ماحول اے مزنیں مردم درو روچگاں، تو اے دل تہا ہم یک شوقے پیدا بی، مے گونڈو اگا بیچارگا گوشی ما لوٹا روچگ باں، لیکن اشی مات پت اشی نیلاں۔ تو گوشی مارا وتی گونڈو سر رحم کن، ما اشی نیلیں۔ تو حقیقت رحمت ہمیشی منی عزیز، تو آیا دین شعائر، دین اسلام تربیت بدے، دین اسلام احکام آیا سرسوج بکن۔ اور اے ظلم نے گونڈو سرا۔ بلے ہو انگا تو دیتی گونڈو روچگیں، من نوشے کہ لازم آیا روچگ بکن، یک تربیتے، یک ترغیبے۔ اور صحابہ کرام مستریں نمونہ بیتگاں کہ انی آ حدیث گوستگا صحیح بخاری صحیح مسلم۔ بلے ہو تو گندے تی گونڈو روچگیں کسانے، گوشتے ما روچگ بن، تو گو روچگ بدار۔ لیکن تو دی آنی تکلیف بیچارہ، اے نہیں کہ تو آنی ورگ نہ دیے، نہ ورگی بدے۔ تو ہچتا ہچ حرج نہیں، ہچ مسئلہ نہیں، اگر گونڈوے کسانے نہیں، کسان عمر گونڈوے آ روچگیں، آئی انگا مشقت محسوس کو، توری ظہریں، توری عصر وقتیں، توری دبوجا کم کی پیسرتریں، مغربا چہ کم کی پیسرتر، مشقتی محسوس کو، بلی ورگ وا، ہچتا ہچ حرج نہیں۔ شاہد ہمشی کہ آئی واسطہ یک تربیتی بی، تاکہ باند روچ وہدے کہ مکلف بی، بالغ بی، آئی عادت کتا روچگ دارگے۔ تو دومی قسم چنانچہ ہمیشہ تو پیسرتر کہ ما سیمی قسمہ برویں، لہتے مردم جست کن کہ گونڈو چی پیما بالغ بیت؟ بلے ہو، ای ہم یک سوالے وت جاگہ کہ گونڈو چی پیما بالغ بیت، ایشی سے نشانی انت۔ مردین آدم سے نشانی انت، جنین آدم یکی زیادہ انت، یہ چار انت۔ تو اولی ہمشی انگا ای گونڈو واب انت اور پاد کے گندی کہ ای حالت جنابت انت، معنی کہ احتلام شوشن عربی تہا، انگا مردین آدم آپ در کے واب حالتا، تو ای یک نشانی کہ بزاں ای انسان بالغ بیتگ، ای گونڈو بالغ بیتگ۔ اور دومی نشانی ہمشی کہ وہدے کہ انسان ای انگا نشانی ظاہر بی، گڑا انسان گوشت کن کہ واقعی انسان بالغ انت ای گونڈو، انگا ای گونڈو ء ناپگا چہ چیر ترندیں مید در بیاین تو ادا ہم ای انسان ای گونڈو بالغ گوشگ بی۔ اشی حدیث مسند الامام احمد اور سنن نسائی شریف حدیث انت، حدیث راوی حضرت عطیہ القرظی رضی اللہ عنہ، ای ہمائی حدیث انت۔ تو ایش حدیث تا ای دلیل، ای چیزے دلیل ہست۔ وہدے کہ ای گونڈو ء ناپگا چہ چیر ترندیں مید انگا در بے تو اشیا بالغ گوشگ بی۔ معنی کہ یک نشانی انسان بالغی ہے۔ اور سیمی نشانی مردین آدم ہمش انت کہ وہدے کہ یہ 15 سال بی، ای ہم یک نشانی ہے۔ اشی حدیث صحیح بخاری، صحیح مسلم تہا انت۔ اور امام بیہقی ہم وتی کتاب سنن تہا ای حدیث ذکر کتگ اور امام ابن حبان وتی کتاب صحیح تہا ہم ای حدیث ذکر کتگ۔ تو ای مردین آدم متعلق اتاں کہ انگا ای نشانی ظاہر بوان، گڑا ای گونڈو ء گوشگ بی کہ واقعی ای گونڈو بالغ بیتگ۔ جنین آدم ہم نشانی ہمیشاں، لیکن خالی یکے زیادہ انت۔ ای کسانیں جنین آدم انگا حیض حالتا بیت، معنی کہ انگا بیمار بیت، ہمیں جو جنین آدمانی بیماری انت، شرعی عذر انت، تو ادا ہم گوشگ بی کہ ای جنین آدم بالغ بیت۔ توری ای گونڈوا جنین آدم بیچارگا انگا 10 سالے، 9 سالے، ای بالغ گوشگ بی۔ تو ای نشانی تا وہدے کہ انسان انگا جست کن کہ چی پیما انسان بالغ بی، گونڈو چی پیما بالغ بن، سوان مردین آدمی بی کہ جنین آدمی بی، تو آ ای نشانی تا۔ نی کائیں سیمی قسم نیمگا، اور سیمی قسم ہمشی مردمانی کہ انسان وہدے کہ گنوک بیت، انسان عقل شو، انسان مدہوش بی، تو اش سرا روچگی فرض نہ انت۔ انچو کہ ما کمکے پیسرتر یک حدیثے ونتگا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ سے قسم مردمان سرا قلم چست کنگ بیتا۔ اشان تا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ذکر کتگا کہ گنوک دا کہ سار بی بی، تو گنوکی انسان ہم روچگ داشت نہ کن، اور ای وہدے کہ روچگ ہم بی بی، شی روچگ صحیح نہیں، پرچا کہ روچگ واسطہ نیت لوٹی، و شی نیت نہ کتا، پرچا کہ اش کرا عقل نہیں۔ تو ای سیمی قسم مردم، و چارمی قسم مردم ہمش انت کہ ہما انسان عمرا ہمے وڑا مزن بیتگ، ای انسان عمر مزن کماشے، لیکن وتی ہچ حیال و ہوشا نہ انت۔ اشی عربی تہا گوشاں الہرم۔ اولی ہمشی کہ انسان باید پناہ بلوٹی چہ اللہ سبحانہ و تعالی ای حالتا چی، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا ترغیب داتا، ہمک صبح و شپا یک دعائے استیں اذکار صباح والمساء تہا۔ انسان باید ایشی بوانی، غافل مبی۔ پرچا کہ انسان وہدے کہ عمرا مزن بیت، ما گندیں لہتے عمرا مزن انت، بلے آئین کرا حیال و ہوش ہا، آ زاناں ما چی کنگا انت، چی گوشگا انت، ما کجا روگا انت۔ لیکن لہتے مردم افسوس انت کہ وہدے کہ عمرا مزن بنت تو آ وتی حیال و ہوشا نہ باں۔ تو شاہد ہمشیں کہ اشانی حکم ماہ رمضان تہا اے ہم روچگ نہ دارنت، اشان سرا روچگی فرض نہ انت۔ اے قسم مردمانی گا وہدے کہ انسان ہمے وڑا بیت کہ وتی حیال و ہوشا نہ انت، بلے عمرا مزن انت، لیکن وتی حیال و ہوشا نہ انت، تو نہ اے رمضان روچگ داریت، نہ دیکیا، نہ یک مسکینیا ورگ وارینیت۔ پرچا کہ اے مکلفے نہ انت، اشی مانا اور گونڈوئے مانا یک انت، دا کہ اشی حیال و ہوش برابر ببا و ہمے وڑا گونڈو دا کہ بالغ نہ بی، تو اشی مانا اور گونڈو مانا یک انت۔ اور مئے پنچمی اور آخری قسم، وشگو ما انشاءاللہ مرچی تی ای موضوع ما خلاص کریں۔ پنچمی قسم مردم ہمشاں انت کہ عاجز انت، روچگ داشت نہ کن، عاجز انت۔ اور اشتہا دو قسم مردماں، یکی ہمشیں کہ عمرا مزن انت، وتی ہوش و حیال تہا انت، گنوک نہ انت، ہوش و حیال تہا انت، لیکن عمرا مزن انت، بیچارگ نی روچگ داشت نہ کن۔ و دومی قسم ہمشیں کہ بیمار انت بیچارہ۔ لیکن بیماری کجام بیماری انت؟ یہ ہما بیماری انت کہ اے انسان گوشاں کہ بیچارہ بے ہنی بے وش نہ بی۔ مثال کہ تو پہ خدا نہ واسطہ کیا کینسر انت، لہتے انچیں بیماری ہست، اے انسان گوما انت، تو اشان سرا ہم روچگی واجب نہ انت، پرچا کہ اشان کرا قدرت و گنجائش نہیں کہ روچگ بباں۔ و اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ فاتقوا اللہ ما استطعتم۔ و ہمیں وڑا اللہ سبحانہ و تعالی دیگر ارشاد فرمائنت کہ لا یکلف اللہ نفسا الا وسعها۔ اور اے پنچمی قسم ہستیں، اے مردمانی کہ من ذکر کتگ تا، ہمیں کہ عمرا مزن انت یا کہ انہ بیمار انت، یہ ہما بیماری انت، شی بیماری وش نہ بی، شی بیماری ہلاس نہ بی، تو اے روچگ و نہ دارنت، لیکن وتی روچگ بدلا ہر روچ یک مسکینیا ورگ واریننت۔ بلے ہو، ہر روچ یک مسکینیا ورگ واریننت۔ اور اشی متعلقہ صحیح بخاری تہا حدیث چنانچہ موجود انت، حضرت ابن عباس رضی اللہ عنہ جند قول استے صحیح بخاری تہا۔ تو بہرحال شاہد ہمشیں کہ اے کہ عمرہ مزن انت اور زاما روچگ داشت نہ کناں اور یا انا انسانے بیمار انت تو آئی بیماری ڈاکٹراں گوشتا کہ تو تی بیماری انچنے کہ تو وش نہ بے، انچو کہ ما مثال داتگا خدا نہ واسطہ کہ کینسر انت، تو اے چی کننت؟ اے روچگ نہ دارا رمضانا، لیکن ہر روچ اے روچگ بدلا یک مسکینیا ورگ واریننت۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ متعلقہ کہ صحیح بخاری تہا وہدے کہ آ عمرہ مزن بیت تو آئی روچگ داشت نہ کو، تو آئی ہر روچ یک مسکینیا ورگ وارینتگ، ہر روچ یک مسکینیا ورگ وارینتگی۔ تو ما گندیں عزیزان محترم، اے شریعت اسلام یک رحمتی شریعتے۔ اللہ سبحانہ و تعالی حکمت ما بچاریں کہ دین تہا چونیں آسانی، چونیں نرمی، تشدد نے دین تہا، ما پیسرتر گوشتگا۔ پرچا کہ مئے شریعت اسلام کدام بنیادان سرا انت؟ رحمت سرا، نرمیان سرا، آسانیان سرا۔ اللہ سبحانہ تعالی ہر یک انسانی سرا، ہمے کہ منی ذکر کتگ تا، ہر یک انسانی سرا ہما چیز مقرر کتگ انت کہ آ انسان قدرت تہا انت، آ انسان چیز قدرت ہا۔ انگا انسان گونڈو انت، آئی سرا روچگی دارگ فرض نہ انت۔ انگا انسان عمر مزن انت، روچگ نہ داری، لیکن ہر روچ یک مسکینے ورگ وارینیت۔ اے تمام اے رب العالمین حکمت سبحانہ و تعالی۔ ما گندے کہ ہر یک انسان پدا اے عبادتاں کاں، آ انسان سکون محسوس کنت۔ بلے ہو آئی دلا بچا تو آ یک عظیم اطمینانی تہا انت۔ تو باید انسان اللہ سبحانہ و تعالی شکر ادا بکنت رب کریم گا سبحانہ و تعالی گا کہ رب کریم مارا اے مبارکیں دین مئے نصیبا کو سبحانہ و تعالی، اور بعضیں مردمے اے دینا چہ محروم انت۔ تو باید انسان اللہ سبحانہ و تعالی چہ ثابت قدمی جست بکن کہ رب العالمین انسانا اے دین سرا ثابت قدم بکن، تاکہ آ انسانانی اے دنیا تہا ٹیم ہستیں، آ انسان ہمے دین سرا ببنت و آیانی خاتمہ اور آیانی وفات ہم ہمے دین سرا ببیت۔ تو دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں ہمے دین سرا قائم بکنات اور مئے خاتمہ ہم ہمے مبارکیں دین سرا ببات، سنت سرا ببات پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ اور اللہ سبحانہ و تعالی اے مبارکیں ماہ تہا مارا و شمارا و سرجمیں مسلماناں گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ و رب کریم سبحانہ و تعالی چہ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔